شهید ڈاکٹر منان جان تون مختصر و یاد است سمیر جیند بلوچ نن دنیا نا جنگ تبارو ٹورن توار وقت جنگ تیٹی اسٹ ایلو شیف شاغنگ خلنگ کی نسٹ ایلو نا دتری شولنگ لازمی مرسا بسنے اوتنا جنگی سرسوب کننگ کی نا مطاقت نا دوی تورسا بسنو کے وفت دا معلوم داری رسنگانے کے فلان طاقت فلان بندغ دا جنگی مونا دننگ کن لس معلوخے است پڑی تک یا افت ذہنی مالی یا اروڑنا کمک اوتا تعلق داری پروفیسر استاد ہرا سیاسی تربیت تیرا اوتے اوتا بیوسی لاچاری اوتا اکتا لتاڑو کا کسر تا توننگ اوتے زیر کننگ نہ تربیت تیرا اگر کسس جنگی پڑکارم کیک تو استاد اوتا منزل خود کننگ کن اوتا سیاسی ایمنیت توفق کن بیدس او توفق تن فوجی رپ ایلت پاننگ نہ مسخت زندنا ارا سے شعبغان تعلق داری تخو کا بندغ منصبدار تینا بشخے جو تحریک نا سرسوبی کن کارمرس کیرا اگا کسس وکیل سے تو امو سیاسی چاگردی جنگی بندغا کے دشمن نہ دوان دستگیر مریرا بندی مریرا اوفت آجو کننکن اوفت قانودی کمک کی کیرا اندن نے اگا کسس ڈاکٹر سے اونا بیر سیاسی چاگردی جنگی سنگتاتے دارو درمان کر بلکہ لس مالو کے سرسوبیٹ دا سرپدی تنن کیرا کہ نمے پت تخنگ جان جوڑی نا آفراتی تیان محروم تخنگٹی دشمن ریاست تراکی نما اکات توفنک نا زورا پولنگے او کیرخ شاغنگے او نا دوے نمے تینا اک نا دوی کھننگ او نا رکنگ بش مروئی اسٹ ایلوتن ہم کوپا مروئی مریک تاکہ نمی جان جوڑی نمو آسراتی دوی مننگ کیر کہ نما انسانی بنیادی حق کے اوتے نمی انسانی حق کا تیدارا اقوام متحدہ ہم تے سنے کہ نم تینا جان جوڑی نا آسراتی تے اللنکن توار افنگ خنتے ٹی خلصا عید کرننگ کیرے انتے کہ ار اسے ریاست نا ذمہ واری ہے کہ اوکتنا شہری نا ار وڑٹ آجت تے پوروف کیر تاکہ بروکا نسلک جوان وڑٹ پورو صحت مند پیشتا میر اوک معاشرتی اسے جوان و کردار اسے نا گودی و خواجہ مریر اوتنا سماجی ذمہ واری تے پوروف کیر ہرا مسخت کن اوک ودی مسنو اگر داوڑ کتوس یا ذمہ واری پورا کتوس تو اسے غیر صحت مند و معاشرس لس چاگردس اسے ناسور ستک ہراتا دوتیان سماج نا عزت ننگ و ناموس مال اوتا دود ربیدہ اوتا پہچان اوتا نہ بیرا گوئنگک بلکہ اونا بے خم انتے کہ ارا سے سماج تینا زبان رسم و رواج دود ربیدہ غان چائنگ مرسا بننگ بلوچ چاگردورن اوک ارا وقتا بیرا تینا اک بلکہ او مظلوم و نزورات کن توارف اوتا ہر کس کے حق کے لتھاڑانے چاہے او تینا اورانس مسن یا پیشن ناس او تان تینا حق کی اروڑٹ اللنکن نت دو خلکر دا اتوس کے مونا آخا در طاقتورو تنبا سلوک اندنوک باوٹ تورینو نرینہ یا نیاڑی مسنو اونا اک کے زورا کس کے لغت مال کرینے اوک نبیرا توارفینو بلکہ اوک نسل در نسل دتر ترسا بس رند لاشار نہ جنگ تاریخ نہ بش خسے ہونا بنا ہم اسے نیاڑی سے باوٹ تننگان بنا کے او 30 سال سٹ ایلونا کشت خونا ایسر مرک اتنا نسل تے کٹ فیر ایلو پارغا نہ نورنت خان میراب خان نہ دروشمٹی ننے مثل دوئی مرک کے او فرنگی نہ مونا نہ کاٹ میں شیف کیرا نہ اوک زوراک قبضگیر نہ مونن توفق بیٹھرا انتے کہ بلوچنا اندہ دود مسونے کہ او اگر توفق افیر تو او دے بیٹھتا ورس اول سرسوبی دوی کننگان پد ایلو موتنا وقتاونا توفق اونا دوان تھمانے اگر کسس جنگ نہ پڑا یلا کرینے یا راجی جنگ بیرہ تینکن کاروبار منافس جوڑ کرینے گوڑا اوفتا بلوچ چاگردٹی جوان نظریہ سیٹ مننگ تنے نہ اوفت کسس راجی راشون پارینے نہ مونی پاننگ ہوئی اوفتا مون مستیم تاریخ ٹی کچین لفظ تٹ یاد کننگ پروئی
اگنن سیاسی چاگردی حوالہ ٹورن تو شہید ڈاکٹر منان جان اونا سنگتاک بلوچ نا ہمو دو داتا زندہ تخار ارا جوان و پنسیٹ یاد تخنگیرا راکم نا جندنا اوفتتن اسے مختصر و وقت سیاسی اواری اس مسونے ولی اوفت اندا وقت سے جوان و باغیرت تو بلوچ سینا نظریت خان ارا وقت اوک ڈاکٹری نا شعبہ تھینا کرینو اوک امو وقت اس کانتنا ذمہ واری تے پورا کننگ نا کوشش تے کرینو کہ اوتے دشمن امو وقت اس کانتنا راج نا خدمت نا وقت ہر وقت ڈاکٹر دین جانے اور نا چان اونا نوکری نا وقت دشمن سرکاری اسپتالان دستگیر کرے سب ایگوا کرینے تو ڈاکٹر منان جان کے ہم کسر تنک نگانی انتے کہ اوتے خلی صفینے کہ اوک تینا مظلوم راج نا جان جوڑی کن جوانگ وڈٹ انتے خدمت کیرا دون کے مونٹ نوشتہ کنگا سس کہ دشمن ریاست ہر وقت دا خواہپک کہ انہا دشمن نا پیڑان صحت مندو مسیڑی مارے چناس ودی مرے تا ویلا تن پر ڈاکٹر بلوچ نیشنل موومنٹ نا پیڑا سیاسی جوت نا بنائی باقاعدہ علل اعلان کیرا نن خنینا کے اوتا کھرد دن کے جان جوڑی نا شعبٹی خننگے داڑی ہم اوتا خدمتا گیشتر خننگیرا وقتنا علم نا قدسکان لس معلوق تن اوار پیشنا معلوق ہم تینا و تینا راج نا مظلومیت و دشمن نا زورا کی نا باروٹ معلوم داری رسفنکن ہر امو پیڑا ایت کیرا و توار افرا ہرا کے اوت کن رسنگے ولنن خانن کے دشمن دائی تا کم پین خرن لگیرا اوف اوتا کسران مر کننگ نا فیصلہ کیرا دون کے ار دشمن کے راج بیسین زیاد دیر بیدار کننگے اوک سیاسی پڑا بینم نا آجوی نا کلوے ہورا رسفنکن ارا وقت مستنگا تینا سنگتا تیتون آوار رسنگیرا تو تا خلاف فوج کشی نا بنائی کیرا اراڑی زوراکیا فوجی لشکر اوتا سنگتا تیتون آوار بے دردیت لشکر کشی نا ذریعت شہید کیرا اوتا زیا سلاح بندہ تنظیم تن وابستگی نا دروغ تھڑیرا تے سلاح بندس نشان اتنگ نا بے صوب و کوشش تسکیرا حالانکہ دنیا ہم سرپد مرے کہ اوک BNM نا بیرا پڑا کاریم کریرا بلکہ اوک او وقتا سے ذمہ وار و باس قسم مریر اوتا تنظیم ٹی منصب سیکٹری جنرل ننے نمی اوتا شہیدیاں دا سبق توی مرے کہ اگر کستن راج کن استن اوبٹ کاریم کنے خواہک دشمن اوفتے کسران مر کننگ کن جتا و چنبازی کی تاکہ اوفتا قد لس مخلوق و جہان نا مونا کم نشانت دون کہ اوک پروپیکنڈا کیرا کہ فلان باس کے جنگنا پیڑے لانے نرانے نم تینا چناتے انت کی کسفنکن پیڑتو یا پارا کہ اوفک تو جنگنا پینا تینے سیر تے سنو نم انت کی تینا کاٹم نا پروائی کا پیرے تو ننا نما ورندی اندا مرے کہ اگر کسس نرانے یا پیڑے لانے راجی جنگی منافع سے تیکن تینا خاوت کن جوڑ کرینے تو نا کردار نا ذمہوار بلوچ راج پارٹی انتے کہ دا اونا ذاتی فیصلہ راج اوفتے نرنگ یا منافع دوی کرنگ نا صلاح تیتنے نا اوفتے پارینے کہ اوفک میدان یا لکیر یا آجوی نا ایتے کپس او ایلو پلوان صلاح چاگلے تیر دنیا نا گندئی تے راج و تحریک نا پنا کیر مون مستی ہم راج اوتے امو نظر ٹھوریک ارانا اوفک لائق مریرا دن کے تاریخ راجی دفتر مستنات یاد خان بلوچ راج نہ جنگے دنیا نہ جنگت موازنہ کین تو دا ننا بلوچ راج نہ اولی نہ گڈی کو جنگے دا کن مونٹ ہم جنگ آتے ٹی دونوں کردار مونا بسنے خسس منافع دوئی کرینے خسس خان میراب خان حمل جیند گل بی بی غلام محمد بالاج اکبر خان خیر بخش مری عطا اللہ مینگل ڈاکٹر منان اویلو ہزارہ تا وڑ جوانو پن کٹان ایلو کرداراک اگر یاد تخنگیرا تو بدو پنسیٹ یا افتا اچو نشانیس انونا وقت تی سلیتنے مونی ہم جود تیری کے مونی دروکاک اینو ہم ہزارہ تا حساب نیاڑی نرینا کفن کاٹما جہدنا پڑا سلوک دا پڑ علمی سیاسی چاگردی معاشی یا جنگی مرے ہوف سلوکر جودے اراسٹ تینا
کد واکنا کچ برجاد خانے ہاؤ ولی نن دا فیصلہ کروئی تمے کہ نن ارا کسر تینٹ کی چین کی وقت ار وڑٹ نن تن سلو کی و نن نیک و بد اردو پنٹ یاد خنگنا سلائیت